صوبائی ہزانگ ءِ وزیر بلوچستان میر شعیب نوشیروانی ءَ صوبائی اسمبلی ءَ بجٹ پیش کتا۔ بجٹ ءَ کلی کچ 1028 ارب کلدار ایر کنگ بیتا، جبکہ غیر ترقیاتی مد ءَ 642 ءُ ترقیاتی مد ءَ 249.5 ارب کلدار ایر کنگ بیتا۔ ہمے وڑا سرپلس بجٹ ءِ تخمینہ 42 ارب کلدار ایں۔ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ 1 ارب کلدار ءَ چہ گیش بجٹ تجویز کنگ بیتا۔ جو ہے بلوچستان کی ہسٹری کا جو تاریخی سرپلس بجٹ تھا، 1 ٹریلین سے اوپر کا، تو یہ بجٹ پیش ہوا۔ کوشش یہ کی گئی جو کہ غیر ترقیاتی وہ اخراجات اثر ڈالتے تھے ترقیاتی کا، وہ ہم نے کئی حد تک کم کی۔ جیسے کوئی بھی گاڑیاں، لگژری گاڑیاں نہیں خریدنی غریب صوبے میں، سوائے فورسز کی جو ان کو نیڈ ہو۔ مختلف آپریٹنگ جو ایکسپینڈیچرز تھے، جن میں یوٹیلٹی بلز ہیں، ان کو سمجھایا گیا کہ بجلی کا استعمال ہو، وہ بھی اسی اندازے سے ہو تاکہ توانائی کی بچت ہو، فیول کا استعمال ہو، ان سب میں جو ہے کٹوتی لگا کے وہ بجٹ کوئی 10 سے 16 ارب جو ہے سیونگ کی گئی، جن کو ڈیولپمنٹ سیکٹر کی طرف شفٹ کیا گیا۔ ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءَ بلوچستان اسمبلی ءِ بجٹ دیوان ءَ پد میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ راجدپتر ءَ سرپلس بجٹ پیش بوتگ۔ اے بجٹ ءَ غیر ترقی ہرچ ءُ درچ کم کنگ بیتگ۔ حکومت ءَ فیصلہ کتگ کہ بے سبب گاڑی کس بہا زرت نہ کنت، ایوک ءَ فورسز ءَ نوکیں گاڑی حسب ضرورت دیگ بیت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ پاکستان ءِ رائل نارویجن سفارتخانہ ءِ قائم مقام head of mission mister Thomas دھل ءَ گند ءُ نند کتا۔ گند ءُ نند ءِ نیام ءَ خطہ ءِ جاورحال، بلوچستان ءِ برجاہیں ترقیاتی عمل، دو نیمگی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتا۔ اے موہ ءَ گورنر جعفر خان مندوخیل ءَ صوبہ بلوچستان ءِ قیمتی محل وقوع، قدرتی وسائل ءِ درگت ءَ گپ کتگ۔ جیکب آباد ءِ نزیک جعفر ایکسپریس ویل ءِ آماچ بیتگ۔ جیکب آباد ءِ مویشی منڈی ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک بیتگ۔ چرشی ءِ آسرا پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں مسافر ٹرین ءِ شش بوگی پٹری ءَ چہ ایر کپتگاں۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ مسافرانی ٹپی بوگ ءِ ہال ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ پاکستان ایران ءِ ہلاپ اسرائیلی جارحیت مذمت کا ءُ اے گرانیں ساعت ءَ وتی برادر ملک ایران ءِ حکومت ءُ عوام ءَ گوں ہم کوپگ ایں۔ انوگیں حکومت ایران ءَ پاکستانی زائرین ءِ باحفاظت واپسی ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ ہژدری گواجن ءَ کارمرز کنگ ءَ ایں۔ محکمہ موسمیات ءَ ہبردار کتگ کہ روکیں ہپتگ ءَ بلوچستان ءِ باز ضلعاں موسم گرم بیت۔ سبی، نصیر آباد، جعفر آباد، جھل مگسی، صحبت پور، اوستہ محمد، کچھی، ہرنائی، لسبیلہ، حب، خاران، پنجگور، کیچ، چاغی ءُ واشک ءَ درجہ حرارت غیر معمولی حد ءَ گیش بوگ ءِ گمان ایں۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ سیادی ءِ یک غیر معمولی پیش رفت ءِ گمان ایں۔ مروچی فیلڈ مارشل جنرل عاصم منیر امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوں ہاسیں گند ءُ نند کاں۔ گند ءُ نند ءِ نیام ءَ صدر ٹرمپ ءِ عہدہ سنبھالگ ءَ پد پاکستان ءِ اعلی ترین شخصیت ءَ چہ اولی براہ راست گند ءُ نند قرار دیگ بیگ ءَ۔ ایشی ءَ چہ پیش فیلڈ مارشل عاصم منیر ءَ واشنگٹن ڈی سی ءَ پاکستانی نژاد امریکی ءَ چہ تران کنان ءَ صدر ٹرمپ ءِ نیمگ ءَ چہ مسئلہ کشمیر اجاگر کنگ ءِ سرا ساڑتگ ءُ گوشتگ، آیوکیں لھتیں روچاں بازیں ہاسیں پیش رفت ءِ گمان ایں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ مزن وزیر شہباز شریف ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ صدر مملکت ءَ وتی انوگیں سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ متحدہ عرب امارت ءُ بنجاہی بجٹ ءِ درگت ءَ سرپدی داتگ۔ ایوان ءِ صدر ءِ جارانک ءِ ردا گند ءُ نند ءَ بازیں ملک ءِ انوگیں سیاسی ءُ معاشی جاورحال ءِ درگت ءَ گپ تران کنگ بیتگ۔